الرحمن الرحیم۔ تکو جی، پیس بالکل صاف ہو گیا ہے۔ چیک کرو جی، بڑا ہی ماحول ہے۔ آواز۔ گرمو گرم۔ تکو جی، کس طرح جیہڑا نا دھواں نکلنا پیا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں ایک نویں ویڈیو نال۔ اج اساں آئے ہاں جی منگلا ڈیم تے۔ منگلا ڈیم تے اج اساں مچھی بنانی ہے۔ اسے گھر تے بندہ کھڑنا رہنا ہے، اتھوں دکاناں دکاناں ہو کوئی پتہ نہیں منگلا ڈیم نی ہونی ہے یا فارما نی ہونی ہے، تاں اگر پچھو تاں آخنے منگلا ڈیم نی ہے۔ حقیقت اساں نہیں پتہ کیڑی ہونی ہے۔ منگلا ڈیم جیہڑی فریش مچھی ہے نا، اتنا ذائقہ اتنا زبردست ہے، بہت مشہور ہے جی۔ ویسے تاں جیہڑی ہے نا مل جانی تساں فارما نی، فارما نی مچھی ہے جیہڑی، او اتنی ذائقے دار نہیں ہونی، اتنی چربی شربی زیادہ ہونی ہے۔ تک سکنے ہو جی، ماشاءاللہ جی۔ تے اس نے اساں پیس کراں گے۔ تے بڑی زبردست مچھی ہے۔ اساں دل سی پورے پورے کراں، پر اے نکے نکے پیس کرنے پیسن۔ بسم اللہ۔ کٹائی کرنا پیا پیس اس۔ پیس کرنا پیا جی مچھی نے اساں۔ تے تکنے آں جی کتنی زبردست بننی ہے۔ گھر تاں اساں کھانے رہنے آں۔ تے جے منگلا ڈیم تے کدے نہیں اساں مچھی کھادی، کیونکہ اج اساں آخیا ٹرائی کرنے آں منگلا ڈیم تے۔ اتھوں ہی پوڑ کے کھانی تے ذائقہ تے بہت زبردست بننا ہے۔ عثمان صاحب، اے چھری پتہ نہیں کھنڈی ہے، کیا وجہ ہے؟ کھنڈی نہیں، وہ ہتھ رکھنا پیا سی دوئے بندے۔ چلو، چلو کر لینے نا، او ہو ہو، گندی کر چھوڑی ہے جی۔ ہن میں دھو کے آننا جی، تھلے ٹہی پئی ہے، تے ہن اس کی دھو کے آننے آں جی۔ عثمان صاحب، سارا خراب ہو گیا سسٹم، تے ہن اس کی دھو گیا جا کے۔ تکو جی، آ گیا منگلا ڈیم چ۔ ویسے اساں اتھے ہی نظام چلانا سی، ہن دھو گئے اتھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تکو جی، پیس بالکل صاف ہو گیا۔ ہڈی زیادہ اس مچھی وچ۔ چلو جی، ہڈی؟ ہاں۔ پنجر زیادہ سا۔ وہ پنجر آ۔ صحیح۔ صحیح پلی مچھی۔ اس نا کنڈا ہی مضبوط ہے، دوئی فارمی ہونی ہے، اس نا پتہ نارمل جا کنڈا ہونا ہے۔ کنڈا یارا اک ہی ہونا، ٹیسٹ فرق ہونا۔ ٹیسٹ نالے او تھوڑی پھوکلی نہیں ہونی۔ جی، پھوکلی سی روح بھرے ہونا نا۔ ہاں۔ یہ گل ہے۔ عثمان صاحب ہی نہیں کرنے جی، پھوکلی ہونی ہے۔ او تھوڑی ایاں نرم ہونی ہے، موٹی ہونی ہے، اس وچ پھوک زیادہ پڑی۔ عثمان صاحب، ٹیسٹ ہی فرق ہونا، باقی مچھی اکے جی ہونی ہے۔ تے ہن اس نے اپر رکھنے آں کڑاہی، مچھی اساں بنانی ہے کڑاہی وچ، تے کرنی اساں فرائی ہے۔ فرائی مچھلی جیڑی ہے نا، بڑی ٹیسٹی ہونی ہے۔ اگ وی سیکی ہے جی، منگلا ڈیم تے سردی ہے۔ مسالہ بائی ہے جی اساں ہن، بسم اللہ۔ اے تک سکنے ہو جی کہ اساں بایا، تے ہن اساں رکھیے کڑاہی چولہے اپر۔ اے جا رہی ہے جی۔ اے صحیح گرم ہو جاسی، پھر اساں سٹساں پیس، تے پھر مچھی بنے گی۔ دھواں اکھاں ہی پینا پیا جی، پتہ نہیں کیا وجہ۔ چلو، اے سٹنے آں، کیا پتہ اگ بکھ جائے۔ ہن پا ہے گی صحیح۔ کہ ہے نا، شاپر سٹیا تاں پھر ہن جیڑا نا اگ صحیح بھکھی ہے، دھواں ختم ہو گیا ہے۔ ہن اساں مچھی وچ پائیے، کیونکہ تیل گرم ہو گیا، مچھی بن چاہینی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس آرام نال، کیونکہ تیل کلکے ہے تے اتنے اپر نہ پوے۔ تے تساں ساؤنڈ وی چیک کراساں، کس طرح سی آواز آنی تکے جی۔ چیک کرو جی، بڑا ہی ماحول ہے۔ آواز۔ ٹھیک ہے، میں سارے باہر چلیں گے۔ ہن تکنے کتنا ٹائم لگسی بننے۔ ویسے جیڑا نا امید ہے کہ 5-7 منٹاں وچ مچھی بالکل تیار ہو جاسی، کیونکہ اگ کافی تیز ہے تے تیل وی کافی گرم ہے۔ اساں گھر جیڑے مسالے بانے آں جی، مچھلی مسالہ، تندوری مسالہ، نیلیاں سوئیاں مرچاں، بسار، دہیں، نیمبو، اتنیاں چیزاں بانے آں۔ پر جیڑا نا ہر بندے نا اپنا طریقہ ہونا بنانے نا، تے ٹیسٹ وی وکھ وکھ ہونا ہے۔ تے اج تے چلو اساں اک طریقہ سکھیا مچھی کس طرح بنائی جانی ہے۔ ہر اک بندے نے جس طرح پیشہ بنانے نا، ہر روز مچھی کھانا ہے، اس کی بہتر طریقہ مچھی کس طرح بنائی جانی ہے۔ جیڑا خالی سردیاں یا کسے ویلے کھانا ہے، اس کی اتنا نہیں پتہ ہونا۔ تے اج تساں باساں جی جیڑی مچھی جیڑا نا بہت گھٹ مسالے نال تیار کیتی جانی ہے، تے اس نا ٹیسٹ کیہا جیا ہونا ہے۔ اساں اک دو چیزاں مس کر رہے ہاں، نیمبو مس کر رہے ہاں، نیمبو آننا چاہینا سی، کیونکہ جے اپر نیمبو نچوڑن تے بڑا ہی ٹیسٹ آونا ہے۔ تے باقی جیڑا فش مسالہ اساں استعمال کرنے آں، اساں پہلے استعمال کر چھوڑنے آں، دہی شہی با کے تے نال گھول چھوڑنے آں۔ پر اتھا کم تھوڑا ہور ہے، اتھا فش مسالہ پکا کے فیر اپر پانا ہے، فیر ٹیسٹ آسی۔ تے اج مچھی اس طرح بنا رہے ہاں جی، تے ہن اس کی لائیے۔ عثمان صاحب، زوم کر کے سالو نا، زوم کرو جی، ادھر آؤ۔ تکو جی مچھی، کیا ہی ٹیسٹ ہووے گا۔ تے اساں چیک کرانے جی، پور اساں جیڑا کڈھے ہے، اے پور اساں کڈھے ہے جی۔ تے کھاساں اساں کٹھے، کیونکہ اجے کم لگے ہاں۔ تے صحیح کرنچی ہے جی۔ کوئی اتنا مسالہ نہیں لگیا اس نے، تکو جی کلر کس طرح آیا ہے، بہت زبردست۔ تے کھاساں فیر پتہ لگسی آدھے، اساں شکل تک اتنا پتہ لگنا، اتنا ٹیسٹ اتنا زبردست ہے، جیڑا کھاساں تے فیر تے گلاں ہی نہ لاؤ جی، فیر پتہ لگے گا۔ تے مچھی اساں نی ہو گئی ہے تیار، تے ہن اساں کڈھیے ون بائی ون۔ اے تکو جی مچھی نکلنی پئی ہے، تے اساں نی جیڑا نا کافی اساں واسطے گرمو گرم۔ تکو جی کس طرح جیڑا نا دھواں نکلنا پیا ہے۔ ماشاءاللہ، کھاساں تے فیر پتہ لگسی ٹیسٹ اس نا۔ عثمان صاحب چیک کرو، اساں اپنی پلیٹ بنائیے، تے مڑ کے مسالہ باں گے۔ تکو جی کتنی فریش ہے جی، زبردست پلیٹ بنی ہوئی ہے، کرنچی۔ اے تکو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ہن اس نے اپر بانے آں مچھلی مسالہ۔ مین سی وجہ سالنے اساں جیڑے بنانے آں مچھی، تے مسالہ پہلے با چھوڑنے آں۔ تے اے آنے کہ مسالہ بنانے توں بعد باؤ اس نے اپر برورو۔ تے ہن بانے آں جی اس نے اپر۔ بعد ہی برورنے آں، صحیح ٹیسٹ آوے گا۔ ہاں، ٹیسٹ والا سی۔ ٹرائی تے پہلی ایسا نہیں۔ چلو، چیک کر لینے آں نا۔ کیا بننا وا؟ چیک کرنے کیا حرج ہے؟ ٹرائی کرنی چاہیے۔ سکنے ہو جی، مسالہ اساں با چھوڑیا۔ تے پلیٹ اساں نی ہو گئی ہے ریڈی۔ تے ہن ٹیسٹ کرنے آں، ٹیسٹ کیہا جیا انہاں نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مزہ آ گیا جی۔ اساں مچھی کھانے ہونے آں پنڈوڑی وچ جا کے، اتھا سریوں نے تیلے چ تلنے آں، پر اس مچھی نا کوئی مقابلہ نہیں، اتنی زبردست ہے، ٹیسٹی۔ اے دیکھو جی، دھواں نکلے۔ کوئی مچھی ادھر ہی پئی ہے۔ تساں پتہ ہی ہے، اج اساں اتھا منگلا ڈیم تے بڑا انجوائے کیتا ہے تے بہت مزہ آیا ہے۔ باقی اگر ویڈیو اچھی لگی، اس کی لائک کرنا، شیئر کرنا، کمنٹ کرنا۔ انشاءاللہ حاضر ہوساں اک نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔